هن وقت اسان آزاد آهيون آزاد ۽ سانول کي منهن ڏئي سگهون ٿا. بابا اهڙي قسم جي بيوقوفي مان توکي ڪڏهن به ڪرڻ ڪونه ڏيندس. انهي ڇوري کي لغام ڏيڻ وارو جيڪو شخص آ نه اهو آ چاڪر خان. چاڪر خان کي اچڻ ڏي، سمجهندو ڪر ڪنهن جي ڳالهه. چاڪر خان جي اچڻ کان اڳي مراد کي هو ماري ڇڏيندو. ڇا تيستائين اسان هتي بيهي صلاحون ڪنداسين؟ شيرل، صلاحون ڪرڻ کان سواء ٻيو اسان ڇا ٿا ڪري سگهون؟ مراد کي ڇڏائڻ لاء اسان کي اوطاق مٿان حملو ڪرڻو ئي ڪرڻو پوندو. رونڊي جي اوبر کائڻ کان پوء توهان بي غيرت بڻجي ويا آهو. هڪ ٽڪي جي به غيرت توهان ۾ ناهي رهي. سانول! بس ڪر! ڪو بي غيرت ماڻهو منهنجي سامهون وڏي آواز ڳالهائي. اهو مان هرگز برداشت نه ڪندس. سانول! مان بيغيرت نه آهيان، نه آهيان مان بيغيرت. چاچي دينو وارن کي ڀڄائڻ ۾ مون ۽ ادي شيرل مدد ڪئي آ. جيڪو ڪجهه به توکي ڪرڻو آ نه، مان تنهنجي سامهون بيٺو آهيان. ڀلي ڪر، ڳڀا ڳڀا ڪري ڇڏ. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.